دونك أنا نسكن غاسا إلا إلي أدنوي كناسنين سفرك كناسن فيس مو من اللي كناسن فلا تناتات ويد من لا زارن تعرف الجلان تلجبها تركض مشي أمن اللي ما نستدوبتها حسنا أتنا أتونجي سوديش نسل مو كوين غاسين هدا سرس كنسن مو كواس كنسن جادو من دسر جانا أنت غاسين هدا سرس كنسن تماشي قوار الدارن كل ميري هاتا ميغارا ميري فلان أوين غاسين هدا سرس كنسن الدنيا وين زوارا شيء باسكو إيماجين نكو فارغاس زنج جمل أساشي أفرتين ميدن وير الكاملين مالي الكاملين يمين كل نسل أقل من الحكومية أقل من العسكرية والله يا رداس من ده الذي تطوير المال يد النيجر أرتاينين العسكر أفريقيا تمداد والله كل اللي بنرسلك أتنا والله كل اللي بنرسلك نسل أوارتني حسني جانا حسني كاسنا البركة وين دعمنا الصالح وين دعمنا تموس نتين دعمنا وين كل مرة سنتي كاسنا غاس مشرشر نسل ديبان نمثلس نسل ديبان تفلس نسل دا كرموي دا القانونوي وورا الهوا بس ورداسة فدرس الديوات تاجر ورداسة في الديوات تاكي وقال انتو سيتا تكون انتين دا هروانا قني تيم غارين تيم تتنين دا غاوا تيم تتنين تامتا تنين دا غوسي ميغ هونغري ميغ بوغاسا ميغ وين كل ورا سكول نكنا ظهارا نها فرنسي هاي الشيء اللي ما جاها كنا نديونا خاص نميل لازم نديونا مشي نكنا او موان ورنا شي نتو مثلا يا مسنا قال الدنيا ولا بسلك الناس إيش وين الكيمياء هذه وين الكيمياء إيه دقال ونقل تمار تدوبنا هكذا نكا سنسلم غير نسلم زين جمت خاص تكون أنتين هو المساندين نسلمين الناس نكا كون صفهم غير نسلم الإسلام كون تقال من النبي تنتقال من الشري تنتقال ما الفقه تنتقال ما واحد تقال ما واحد إن كيرا كمان يسفهم القرآن ما يكون سنسلمه ما قال المرة ولا نعرف القليل مسلمين ما تقال الصحراء دا سيادة غالية في القليل الدنيا والدرس انت نظر دا سيادة من الكامل يادة غالية وداس انت نظر ما يسفهم يا كنت ماشي قوي قال الإسلام ما قوي قال أنا تلجوه لا ما غات المسلم وي كامل اللي هاجي تنظر ما سمعها الدنيا وي الجبهة تنوزع تنارا بندا ما تنتهي غدان ما فل الجبهة تنارا بندا أنت تؤتج ولا تنوزع أنت تجوات ما فل كان يميجن دغا غور ما غاوس وتجي ولا مدرر أرهنا استيم غارنتينا سنة تتاجس الميجن وين وصل ونوم دكوا ما فل أجن تكون ترمسم غورسي أجن تكون ترمسم هودال أجن ترمسم تقارس أجن ترمسم إبراهيم ملان أجن ترمسم هونغري وين وصلت أنا برنا سني برنا جشن كيدار جشنا منك جشنا أشر أجربك جشنا شربش جشني برنا وين ترى وصلت كل جشن مشي من عرب الدماء الناس ولا هم درك عندك مقارنة بتجابنا نرى بنداش اللي غار النقل ده هذا اللي نوزع عندك مقارنة بتجابنا الهجيش الدور الكامل الهجيش اللي غار النقل ده ده الكامل إتنا تانا نمينلا عندك مقارنة بتجاب داش الكامل يا دجالي أرى النقل ده هذا اللي الكامل يا الحسن الفقاقة ميغاليا بنديني الكامل إبراهيم البهانجا ميغاليا دارتا وين الكامل مانويلا وارتدوا بي عندنا أوزان كوفر غاس وأغوغانس ما أونتتي عندنا وين غيوان العالمي إيجادية أفل النهر خاصة الجمال لكن دوبا غارنا قال غوارنا من قابون بولزاد مي قال المانجا مي قال هرت دوبا غارنا غوار ماشي
أوايجا هنين الدنيا دونك وين غفل أواس السنة أواس سنت غازار عاسي مني العشري تجيب النتيسي وكلت ماشي توايلك الناس في الأزوار توايتي في الكلت ماشي يها مش ستيرت مشين اندرتت واسمك وكلت ماشي أيني هدن عساش اللي غفلت تسمي در كراب مي غطوز مي خسموس مي خصوديس إننا سوا وانا ضيغاست دي ونن فليس من كلت ماشي دونك أيني هدن عس أهني رفيجيت دمغار ميغا ترنت وريل ميغاست لامازر في الجيل مشين يتشامي ماسنين إني هدها سنتي لما برن إني هدها أتكلم طرفي سناتك مفكر عضل تكلم مزا هو زجرم تيلي لبوايها بس بيها نستيق مرماني أتيت مر العسكر تماني وانت إنسان سيغوزن تلفون ترامور تامي وامبوركنا سلي غاستي دنغا وزلانتور دي كيدان وين تلفون تروانيجا الله هو العالم السين غايسان ورد اللي غير غاستي مشيني تولناوي نيجا مي ولي توصل وين دغا ربني ولي توصل دغا أوزا سبلنا أمورتا أمارا ويتجنن إذا في المرأة والنسل وين دق تجري في المرأة والنسل رهانا سميد دناوي سقوطا تميل وتنرهم ميد الفلاوين جدي غير أمارا ممكن عفلتنا أكثر من ميدم وين قام مرة وين كيلال بس وين كيلال اللي لين تمقاري النسل ما سنيد لنا اللي لين تمقاري النسل تنا ورتين ما سنيد لنا را تنسفل تمقاري النسل تنا ورتين ما سنيد لنا تنتشكشن ما تنتأسس ما تنتاجز وانا ورسين توريس كي أفضل تجز تمقارتنا التاجز تاني داتاوي يوم غارنا كلت ما شغلوا لهنا تكموتية تالا تكموتية تالا مشين أفلت أنك كنت أني تلاقي تنتكما أتيلا لي تانك تزار تيلا لي تاني أنت أنك أولين أولات السيولتين أنت السيولت أنك مشين تنا تنتيل أفلتك ما أفلت لو تكما تيران سنة تفلت لو تكما ورتني بلا تاجز الغسالية بس كم فل تيتهكي لا تهدتها إبراهيم أردنا كرابا أننا كتهنا لقرا من حق الراس تهنا لقرا من حق لا وقال غوري أنا كماني غاسا ورد غاسا وقال تيلي تقال تيلي تليد 2 heures سنة الساعة فلا تجد هرب وتدي بالغاسا تدي لا واسا وتدي تدي غاسا الساعة أواهي القيمة تدي تدي التام ورد دغ الساور مرسيدس ورد كوي ورد تليد غاسا السنة الساعة دونك أفلت الدوبي تجزت مغارنتين سناتت تليد كراد الساعة فلدن التجزت ورد الدوبي تجزت غاسارية درس دغسنت مبات تجزت التانت مباش نشرين مباتي تانك تم تجزت هاي تاني مشي ناكل إن هذاك يكسنا فلاوي بس كندرني إندر دور هنا غاستاني أتتويجز نكى ما نتمنى نجز وين هو هاك النيري هنيل ما فلتن النير أسدي والنيري الهجي دي والنيري الدنيا ويجادن التنار وردانا صد قالا تاوسي تقضات اتهادني ميدن اندريني اندرت السنة ما ويت من كلت ما شقاش ليلا أتفهم أسواهين قيمة دغا ويت أواسن الزارج أواهين قيمة أو ورتجي أوار ريجن كل ميدن يهضني نتجني كون ضواهن القيمة أو ورتجي ميدن وين على بندا أنا كنا نك نوار من على بندا ويا جرى بسم الله إيه بعمل من دا دينا جت فند التقارص ولين هي ولا رقم درنا كنا ميدن وين على بندا اللي مغادين السم غار هولين أم غار وارغي الشيخ أغلس ميدن ولين بيندا ويهضنا تكراتني ويهضنا تطافني بس كي قالني منو كالنيس قالنا كوماندانيس الكام ميدن يسانك الناس إلى
تاهولة ما نستهاول هنيس وريس قضاء سلم السنة سبحان الله وتعالى مشين وري دوبتارد ولا غندرن بس كالطافن تبيد زازي دارن تاجنا سوا غاشرين زبونيس صح وسنت هندق غوسي ميتو سنين تغوسي العسكر تمالي أنتو ستي تغوسي تداستيكون انتي غلباسني أمغر والشنن يهامش أكار هادي ما نسقاور تجي مشين اسمطرين هاري باس السنة نمكوار بس ولدي من هاستدي رغم الزغوار محمد يوسف دارتا وين أوردا ميدا وينا رفنداس وينا وزا أمالين دي كنا شغال وابركنين انتنا كون أعطيك ما تناطيلاوات كلنا ترمس الدنيا وين كده الغسط ما نديكن ما en plus le pire du truc le pire du truc هذا توالي دي للمعنى أستوريد سكيب أو أرمان كده أريكنس ورق لمنو كارنا وأنا ما تخشى كده الدنيا وين كده لا فيلم كارني دي ريبيليون وانا راح غيزارن كده لو رخشة كلت ما خصنا كونه كلت ما خصنا كونه تكموتيت على نسن كونه تكموتري لك تنتلاوة تنتهنا تلاوة خلاص الناس زي ما صار كيدا هذا الدرب بندا مشين أرجع يا واهكنا ورنا قاس انتنا تجانا وما غفنا أنا ما أفلا غفنا غفنا قاس كنسا كان نسن ميدا غير كان نسن ودي غير كنسنا وين أنا بندا ما جن عادي لا أنت وين أنا بندا كناسة أقدر تنادي مسكين. أيوة وهذا النسية. كناسة ناس بوليتك كناسة ميتة. أيوة سيد أحمد السلام عليكم. وعليكم السلام. أيوة كيتني والمرة بنداه ولا. لكن الواد ما نجرك كذا نجلهوك لك ولا نجلهوك. أنا داعي اسم الله يا بزيب ونجلهوك نغويو. هذا كنا أوادر من ربنا أدي من ربنا كناسة لكن انتبه جانا ودو كناسة مدن كناسة ورجعنا تدمر أديتو كذا جا كناسة قلت ما شغلت كناسة ورت اللي ما شغلت ما تو ما صدق كناسة من ربنا كناسة من ترى إيه كناسة تندي دوات تكمل سلتها وانا ما انا ورث انا غلا وانا الفقر انا غي وطن يا غلا انا نسمس انا غي مسن اصلا وهناك ورث تخشى ديمانيلا الدنيا غير ديمانيلا جيم ابدا لا ما تخشى عندي من لا تكناس انتم ما سكرتوش نسوات تكناس اما اسمع منك كثير استغربت لا تديت نار بنا زوادكم كذي من أودنا. السلام عليكم يا أيها الشعب الزواديين يا شعب زواد يا بنات زواد اللي راهم يسمعوا في هذا الكلام اللي نتكلم فيه أراهم درك مالي النهار اللي بغات تقتل شي ناس بغات تقتل الكهولة بغات تقتل التركة بغات تقتل العلايات تقتل كاع الناس مالي همش تلقى شعب زواد النص مشان موريتان النص مشان الجزائر والنص مشان بوركينا أراه الشعب زواد شعب واحد يسوى تارقي يسوى عربي أرانا قا شعب واحد عسكر مالي وين يقوم خارج في الخيام يتم درك يطلق الرصاص على الناس ما يقول هذا عربي وما يقول هذا ترقي يقتلهم قا شعب زواد واحد أرانا تهمشنا وتعبوا العليات وتعبوا التركة يا شعب زواد خلوكم التهماش كيما قال ذاك الفنان اسميتو الناي اللي يقول لك شعب زواد راه زواد ينادي راه درك اللي ولا زواد ينادي زواد نادي تركته ينادي الناس درك المشكل اللي عندنا قاعد الدول نادوا ضدنا ما بغاو لدا الشعب الصحراء صعب زواد عنده حق فرضه أرضنا أرض زواد أرض جدودنا أما لهم هذا التكسام هذا قال هذا من القبيلة الفلانية هذا عربت إيش طاري فيكم؟ أرانا شعب واحد شعب زواد
شعب الزواد يسوى عربي يسوى ترك. حكومة مالي ذاك نهار ما عندهاش حال من يوم مشات هون قبل التنبكتو ذيك أبد وقت موريتان قتلت الخيام إلا العلايات والترك قتلت العلايات والترك الخيام العرب والتواني ذوك راهي مشاو والعسكر وقتلهم وذاك الشيء تمو شيء أراهم خمموا شعب الزواد أرانا شعب واحد أرض واحد اللي يبغى يقتلنا كاع قوموا شعب الزواد اللي ما وقف على المدافع يوقف بالكلام ويدافع ويكتب الكتاب ويدافع بالبوليتيك على أرضه أرض الزواد ماتوا عليها رجال وماتوا عليها التركة والعليات عرفت تعب شعب الزواد نقدر نتكلم بالفرنسية بونجور سيد أحمد لا souffrance du peuple الزواد peuple des Touaregs à la Zawad la population déchiquetée des Touaregs dans le gouvernement malien il y a une grande discrimination. Cette discrimination qui est au Mali. Si le Mali il a un problème entre le gouvernement, entre les Maliens et les rebelles de Menela, pourquoi l'armée ils ne s'attaquent pas à Menela, ils attaquent aux femmes et des enfants qu'ils tirent. Comment vous voulez que on construit un État? Les Mali cherchent la paix, ils cherchent un truc. Comment vous voulez que la paix sera construire d'autres populations, ils sont perdus de rester dans leur pays? Ça, c'est le paradoxe même de l'histoire du Mali et de sa vision des choses. Regarde maintenant Tombouctou et Gao, Kidal, tout à Tombouctou et Gao, tous les gens sont revenus là-bas. Sauf les Arabes et les Touaregs qui ne sont pas revenus. Ils ont peur de se faire massacrer. Quand vous voulez que la paix reviendra, parce que vous massacrez des femmes et des enfants. Quand vous voulez. Le grand Mali a commis des crimes contre l'humanité. Ils ont assassiné une famille entière à nord-ouest Sahel. Une femme avec ses 2 enfants, avec un homme âgé, toute une famille entière qu'ils ont massacré, ils ont mis dans un puits. Ils ont dit qu'ils étaient des terroristes. C'est pas vrai. C'est des familles. C'est des femmes et des enfants. C'est des femmes et des enfants qu'ils ont tués. Comment vous voulez que la Touareg oublie les massacres que la Mali a commis sur des hommes, sur les familles Touareg et les familles des Arabes? Quand vous voulez que les gens oublient ça? La paix c'est bon, oui, mais si on construit une paix avec la vérité, qu'on ne fait pas de différence entre les gens, il y aura une paix. Tout le monde n'aime pas la guerre. Ça qui pousse la population d'Azawad de faire la guerre contre les Mali, c'est la discrimination. Mais paradoxalement, j'ai l'impression que le Mali est persuadé que le Touareg a une passion, le but de son existence c'est de se battre. Écoute-moi, c'est Ahmed. Mais là, je sais pas s'ils imaginent leur truc, parce que je sais pas si ils imaginent le truc que nous, en tant qu'êtres vivants, on a envie de vivre. On n'a pas envie de se retrouver tout le temps en train de fuir à gauche à droite, en train de mener des combats, et faire des maisons et les abandonner, faire des troupeaux et les voir tuer, acheter des dromadaires et de voir et de nous retrouver entre être obligés de les abandonner. Il y a un truc là. En plus, le pire de tous, c'est que rien que la dernière fois, il n'y a pas longtemps, lorsque le président français est venu en France, qu'est-ce qu'on lui offre? L'hallucinant de la chose, le truc le plus hallucinant, c'est qu'on lui offre un dromadaire avec Tamsac.
Il n'est pas une Tamzak, parce que si c'est une Tamzak, si c'est une selle Touareg Tamzak, ça aurait pu être quelque chose d'extraordinaire déjà. Mais bon, en tout cas, on lui offre un dromadaire avec une selle Touareg. Donc ça veut dire que ni Bambara, ni Peul, ni Sorail, ni Arabe, ni autre peuple que le Touareg n'ont une culture stable et valable à leurs yeux. Ils méprisent le Touareg, ils tuent du Touareg, ils tuent les Arabes. Ils tuent des Arabes, ils tuent des Peuls, ils tuent des Sorail, et lorsqu'il y a quelque chose à mettre en valeur, ils mettent en valeur la culture du Nord, la culture de l'Azawad. Et ils vont nous dire juste que c'est un truc politique pour dire que le Touareg il est malien. Mais où tu as vu un Touareg avec un dromadaire de telle sorte à Bamako? Tu as vu un Bambara avec un dromadaire avec une selle comme ça? Celle-là, je vais t'expliquer. Ils auraient pu lui donner un cheval, ils auraient pu lui donner de la sauce. Une vache. Une vache. Un mouton. Un mouton. الساوى انا فلا انا بلا دران كلت ما تذكرت انا من لا من اللي انا انت قلت ما شق انت قلت ما شق وارد كان فلت ما سكلت ما شقت موت على الجنتين مالين دمغار وين صواد انا غدوني انا بود اللي انا غير من الله صندل خصنا صندل الصغير اللي ينجز انا نبركون اللي كمان يكلمالي الصغير يباركونا والدوان تجرى من الذي وانا بود لنا هنا شنتو ماس نظر بالكماليه وهي تو ماس من اللي الجبهه تنكر فلتو ماس كلت ما شاء الله قلت ما شاء انا دا صور من هني نايت ماس نقيم مالي نقتل نقاره دا صور لي ورا الكماليه كنت دا ماليه تسلك موارد رجوار الحق قلت ما شاء دام الزار أنا الدنيا كده غجوتنا نسوي اللي يضجنا ركض الكابي مالي أنا الكون المالي تبود اللي نقول بدر كم غير مالي تنقي مغارب تنقاتي لأن أنا كم غير مالي زال مسيرة مالي أزال الله مالي مادن ويننا من الله مادن غراني وجرنا الصغيدين بركون وجرنا الهشيدي يبود لنتغري وجارنا الدنيا ورا الناس اللي كم تغري الدنيا وين الناس اللي الزوم كان سفلتو ماس من هذا كلت ماشق